ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. لېكسىيە مۇنداق. ماۋزۇ مۇنداق. يىشتىڭ. ئادەمنىڭ ئىسمى. جۇڭگو ھىندىستان مۇناسىۋىتىنىڭ نازۇك دەۋرى دەپ نېمىگە ئېيتىلىدۇ؟ دېدى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 4-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھىندىستان ھۆكۈمىتى نۆۋەتتە ئۇقتۇرۇش چىقىرىپ، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ يېقىندا ئىنتايىن سەزگۈر بولىدىغانلىقىنى كۆرسىتىپ، ھەر بىر جۈملىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھىندىستان ھۆكۈمىتى نۆۋەتتە ئۇقتۇرۇش چىقىرىپ، جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ يېقىندا ئىنتايىن سەزگۈر بولىدىغانلىقىنى كۆرسىتىپ، ھىندىستان ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرى ۋە ھۆكۈمەت خادىملىرىنىڭ تىبەت سەرگەردانلىرىنىڭ 3-ئاينىڭ ئاخىرى ۋە 4-ئاينىڭ باشلىرىدا ئۆتكۈزۈلىدىغان تىبەت سەرگەردان ھۆكۈمىتى يۇقىرى قاتلىمىنىڭ ھىندىستانغا يېتىپ كەلگەنلىكىنىڭ 60 يىللىقىنى خاتىرىلەش پائالىيەتلىرىدىن يىراق تۇرۇشنى تەلەپ قىلدى. دېمەك، ئۇقتۇرۇش تىبەتلەر پائالىيىتىدىن يىراق تۇرۇشنى تەلەپ قىلىش ئۇقتۇرۇشى ئىكەن. ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ كاتىپى ۋىجاي گوكخال ئىچكى جەھەتتە مەخپىي تارقاتقان بۇ ئۇقتۇرۇشنىڭ تەستىق سالغان ۋاقتى 2-ئاينىڭ 23-كۈنى ئىدى. بۇ ئۇقتۇرۇشقا تەستىق سالغان ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ كاتىپى ۋىجاي بۇ تەستىقى 2-ئاينىڭ 23-كۈنى بۇ ئۇقتۇرۇشقا تەستىق سالدى. 4 كۈندىن كېيىن ھىندىستان ھۆكۈمەت كاتىپى ھىندىستان ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىرىگە ۋە ھۆكۈمەت خادىملىرىغا يۇقىرىقىدەك كۆرسەتمە بەردى. ھىندىستاننىڭ گەپلىرىدە يولسىزلىق يوق ئىدى. 1959-يىلى 3-ئاينىڭ 10-كۈنى دالاي لاما تىبەتتە قوراللىق قوزغىلاڭ كۆتەرگەن كۈندۇر. سەرگەردان تىبەتلەر ۋە ئۇلارنى قوللايدىغان مەتبۇئاتلار بۇ كۈننى قوزغىلاڭ كۈنى دەپ بېكىتتى. ھەر يىلى 3-ئايدا دالاي لامانىڭ ھىندىستانغا يېتىپ كەلگەن كۈنى بولۇپ خاتىرىلىنىدۇ بۇ كۈن. تىبەتلەر جۇڭگونىڭ ياۋروپادا تۇرۇشلۇق باش ئەلچىخانىلىرىنىڭ ئەتراپىدا ھەر يىلى مۇشۇ ۋاقىتتا نارازىلىق نامايىشى ئۆتكۈزىدۇ. خەلقئارا جەمئىيەتتە تىبەت مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، پائالىيەت قىلىدىغانلارمۇ مۇشۇ كۈندە جانلىنىپ كېتىدۇ. دالاي لاما ھەم تىبەت توغرىسىدا نۇتۇق سۆزلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن 3-ئاي تىبەت مەسىلىسىنىڭ نازۇك مەزگىلىدۇر. ئوخشاشلا 3-ئاي جۇڭگودا ئىككى قۇرۇلتاي ئۆتكۈزۈلىدىغان مەزگىل بولۇپ، يېقىنقى يىللاردىن بېرى گويا ھەر يىلى ئىككى قۇرۇلتاي مەزگىلىدە جۇڭگو ئەمەلدارلىرى دالاي لاما مەسىلىسى بويىچە جاۋاب قايتۇرۇپ كېلىۋاتىدۇ. مەسىلەن، تىبەت ئاپتونوم رايونىنىڭ رەئىسى بەيما چىلىن ۋە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەئىسى نۇر بەكرىلەر 2017-يىلى 3-ئايدا ئىلگىرى ئىككى قۇرۇلتاي مەزگىلىدە، 2017-يىلى 3-ئايدا ئىككى قۇرۇلتاي مەزگىلىدە دالاي لاما ۋارىس قىلدۇرۇش مەسىلىسىدە بىرلا دالاي لاما سۆزلىسە ھېساب ئەمەس دەپ كۆرسەتكەن ئىدى. بۇ مەسىلە ھازىر مۇھاكىمە قىلىشنىڭ زۆرۈرىيىتى يوق. دالاي لاما ۋاپات بولغاندىن كېيىن بىر نېمە دەيمىز دەپ كۆرسەتكەن شۇ ۋاقىتتا ئۇ كىشىلەر. 2016-يىلى ئىككىنچى قۇرۇلتاي مەزگىلىدە بەيما چىلىن مۇخبىرنىڭ سوئاللىرىغا جاۋاب بەرگەن تەكىتلەپ مۇنداق كۆرسىتىپ ئۆتكەن. دالاي لاما قايتىپ كېلىپ سۆھبەت ئۆتكۈزىمەن دېسە، ھۆكۈمەت قارشى ئالىدۇ. لېكىن ئالدىنقى شەرت، دالاي لاما تىبەت مۇستەقىللىق مەيدانىدىن ۋاز كېچىشى كېرەك. بۇ قېتىم ھىندىستاننىڭ تىبەت مەسىلىسىدىكى ھەرىكەتلىرىنىڭ ئادەتتىن تاشقىرى دىققەت قوزغىغانلىقىنىڭ سەۋەبلىرى، ئۆتكەن بىر نەچچە يىلدا ھىندىستان بىر نەچچە قېتىم تىبەت كارتىنى كۆتۈرۈپ چىققان بولسىمۇ، جۇڭگونىڭ تەسىراتىغا ئانچە ئېتىبار بەرمىگەن ئىدى. 2016-يىلى 12-ئايدا ھىندىستاننىڭ پىرېزىدېنتى مودى پىرېزىدېنت ئىشخانىسىدا دالاي لاما بىلەن كۆرۈشتى. ۋاي، كەچۈرۈڭلار. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلىرىم، بۇ زور خاتالىق كېتىپ قالدى مەيدە. 2016-يىلى 12-ئايدا ھىندىستاننىڭ پىرېزىدېنتى، ۋەزىرى ئەمەس، ھىندىستاننىڭ پىرېزىدېنتى مۇكېرجى پىرېزىدېنت ئىشخانىسىدا دالاي لاما بىلەن كۆرۈشتى. 2017-يىل 4-ئايدا ھىندىستان دالاي لامانىڭ ئارۇناچال شتاتىنى زىيارەت قىلىشنى بىر قېتىم ئورۇنلاشتۇردى. دوكلام رايونىدا جۇڭگو ھىندىستان سۈركىلىشى ئوتتۇرىغا چىققاندا، ھىندىستان ھۆكۈمىتى تىبەت سەرگەردان ھۆكۈمىتىنىڭ باشلىقى لوبساڭ سانگەينى 2017-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى جۇڭگو ھىندىستان تالاش تارتىشىدىكى چېگرا رايون لاداخنى زىيارەت قىلىشقا ئەۋەتىپ ۋە تىبەت مۇستەقىللىقىنىڭ بەلگىسى بولغان قارلىق تاغدىكى شىر بەلگىلىك بايراقنى لوبساڭ سانگەي بەڭگوڭ كۆلى قىرغىقىغا قاداشنى تۇنجى قېتىم ئورۇنلاشتۇردى. ھەم شۇنداق بولدى، بايراقنى بەڭگوڭ كۆلى قىرغىقىغا قادىدى لوبساڭ سانگەي. بۇ 2017-يىل 7-ئاينىڭ 5-كۈنى يۈز بەرگەن ۋەقە ئىدى. 2018-يىل 3-ئاي نېمىشقا تىبەت مەسىلىسى ھىندىستان ئالاھىدە دىققەت قىلىدىغان ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سەزگۈر مەسىلە مەزگىلى بولۇپ قالدى؟ كىچىك ماۋزۇ، دىققەت، ۋەتەندىشىم. تىبەت مەسىلىسىنى ئەمدى يەنە قايتا تىلغا ئېلىش. ياق، كەچۈرۈڭلار. 2018-يىلى 3-ئاي نېمىشقا تىبەت مەسىلىسى ھىندىستان ئالاھىدە دىققەت قىلىدىغان ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى سەزگۈر مەسىلە مەزگىلى بولۇپ قالدى؟ جۇڭگونىڭ باھار بايرىمى يېتىپ كەلگەن پەيتتە، ھىندىستاننىڭ ۋەزىرى مودىنىڭ ئارۇناچال شتاتىنىڭ مەركىزى ئىتاناگېرنى زىيارەت قىلغانلىقىغا بىرلەشتۈرۈپ قارايمىز بۇ ئىشنى. كۆرۈۋېلىشقا بولىدۇكى، ھىندىستان رەھبەرلىرى ھىندىستان جۇڭگو مۇناسىۋىتىنىڭ سەزگۈر بەلبېغىدا جۇڭگونىڭ تەسىراتىنى ئويلاشمىدى. تىبەت مەسىلىسىنى ئەمدى يەنە قايتا تىلغا ئېلىش ھىندىستان ھۆكۈمىتىنىڭ دالاي لاما مەسىلىسىنىڭ جۇڭگو ھىندىستان مۇناسىۋىتىدە تەۋرەش خاراكتېرلىك ئۈنۈم ھاسىل قىلىشنىڭ چېگرا تالاش تارتىشىدىن ئارتۇق دەپ ھېسابلىغانلىقىدىن دېرەك بېرەمدۇ يوق؟ ھىندىستان جۇڭگو مۇناسىۋىتى ھازىر سەزگۈر بىر مەزگىلدە تۇرۇۋاتىدۇ دەپ ھېسابلىغان ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ كاتىپى ۋىجاي بۇنىڭدىن سەل بۇرۇن 2-ئايدا جۇڭگونى زىيارەت قىلدى. مۇشۇ ئابزاسنى يەنە بىر ئوقۇپ بېرەي، دىققەت قىلىڭ ۋەتەندىشىم. تىبەت مەسىلىسىنى ئەمدى يەنە قايتا تىلغا ئېلىش ھىندىستان ھۆكۈمىتىنىڭ دالاي لاما مەسىلىسىنىڭ جۇڭگو ھىندىستان مۇناسىۋىتىدە تەۋرەش خاراكتېرلىك ئۈنۈم ھاسىل قىلىشىنىڭ چېگرا تالاش تارتىشىدىن ئارتۇق دەپ ھېسابلىغانلىقىدىن دېرەك بېرەمدۇ يوق؟ مەسىلەن، جۇڭگو بىلەن ھىندىستان ئوتتۇرىسىدا چېگرا تالاش تارتىشى بولۇۋاتىدۇ. بۇنىڭ ئۈنۈمى شۇ يەردە. بىراق، ھىندىستان بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى تىبەت مەسىلىسىنىڭ ئۈنۈمى چېگرا تالاش تارتىشنىڭ ئۈنۈمىدىن يۇقىرى دەپ ھېسابلىنامدۇ يوق؟ دېمەك، مەسىلە ھازىر چېگرا تالاش تارتىشى بىر ياقتا قالسۇن، تىبەت مەسىلىسى جۇڭگو ھىندىستان ئوتتۇرىسىدا ئۇنىڭدىن مۇھىم مەسىلىگە ئايلاندى. شۇڭا ھىندىستان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ كاتىپى ۋىجاي بۇنىڭدىن بۇرۇن 2-ئايدا جۇڭگونى زىيارەت قىلدى. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.